سلام ہووی۔ وطن آلیو، مومن سر چایا ہے۔ ضعیف نورانی چہرے تے نگاہ پوئی ہے، بے ساختہ منہ چوں نکلے، علیک السلام ایھا الضعیف۔ چٹی ݙاڑھی آلا ٻڈھڑا، میرا سلام ہووی۔ سجاد آہدے نے، بھل ڳیا ہیں، ٻڈھڑا نہیں، میں بیمار ہاں۔ آہدے بیمار ہیں تاں اپݨا علاج کرا۔ سید آہدے کتھوں کراواں؟ دنیا تے حکیم ہی کوئی نہیں جیڑھا میری مرض دا علاج۔ تساں مومن ہو، مومناں دے دل بڑے نازک ہوندن۔ جعفر آہدے جے میݙے نال آندے، ہک حکیم نوں میں ڄاݨنا۔ سجاد آہدن کتھے وسدا ہے؟ آہدے او سامݨے ݙیکھ، جنگل نظر پیا آندئی آ۔ دنیا نوں پتہ نہیں، جنگل نہیں، کربلا معلیٰ بݨ ڳیا۔ مومن آہدے میرے نال آ، اتھے مریضاں دا علاج ہوندا ہے، اتھے انبیاواں دا علاج ہوندا ہے، اتھاں ملائکاں دا علاج ہوندا ہے۔ عزادارو، جس ویلے کربلا دا نام آیا، سجاد رو کے آہدن، ہر کہیں دا علاج ہے، ہک میں ہاں جیندا کربلا علاج کوئی نہیں۔ میں صدقے ہوواں ماتمی عزادارو، سجاد رو کے آہدن، جے میں کربلا ڳیا، میری مرض ہور ودھ ویسی۔ امام آہدن، میرے ݙکھاں نوں چھوڑ، توں کیوں پیا روندیں؟ تقیے دا دور ہئی، مومن اپݨا مذہب چھپیندے ہن۔ آہدے بس میرا ہک ذاتی نقصان ہوئے۔ امام آہدن، ݙس ناں کیڑھا نقصان ہوئے؟ آہدے میں ݙسݨا نہ چاہنا۔ امام آہدن، نہ چھپا، جینوں روندا ودیں، اوندیاں بھیݨاں دا واسطہ ای۔ بھیݨاں دا نام آئے، منہ تے ماتم کر کے آہدے، میرا پیر ہے، جیندا ناں شبیر ہے۔ مرحبا، مرحبا۔ آہدے اسے سامݨے آلے جنگل اچ پتراں نال، بھراواں نال، مہماناں نال مارا ڳئے۔ اوندیاں بھیݨاں نوں قید کر کے شام گھن ڳئے۔ آہدے ہݨ اتھوں محمل گزرن، میں آسمان دو ݙیکھ کے آکھے، میݙا اللہ، کݙاں ݙیکھساں زینب شام چوں ول آئی ہے۔ مرحبا بھئی، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون، بانی دا اہتمام قبول ہووے، مالک وسیع رزق ݙیوے۔ ماتمی عزادارو، اس ویلے مومن آہدے، توں کیوں پچھدیں، مسافر ہیں؟ مرحبا۔ امام آہدن، مسافر ہاں۔ جلدی نال ہنجواں صاف کیتیاں۔ امام دو ݙیکھ کے آہدے، کہیں شے دی ضرورت ہے، میں ݙینا، نال آلی وستی اچ میݙا گھر ہے۔ امام آہدن، کہیں شے دی ضرورت نہیں۔ آہدے، راہ بھل ڳیا ہیں، میں راہ ݙسینا۔ امام آہدے، میں راہ پچھݨ آلا نہیں، میں راہ ݙسݨ آلا۔ میں صدقے ہوواں، آہدے میں روندا پیاں۔ او اپݨے پیر نوں پیا روندا۔ سجاد آہدے، جینکوں توں پیا روندا ہیں، میں اسے نوں ودا روندا۔ مہاری آہدے، تیرے میرے رووݨ اچ بڑا فرق ہے، توں پاݨی روندا ہیں، میں خون ودا روندا۔ مومن جلدی نال ڳل اچ ٻاہیں پا کے آہدے، اوکھا لتھئی اکبر دا بابا۔ امام آہدے، اتھے نہیں، میرے نال آ، انہاں محملاں دے قریب۔ جیڑھیاں میرے نال پردے دار ہن، اوہی تیݙے پیر کوں رووݨ آلی ہن۔ اتھاں ویݨ کر گریہ کروں، عزاداری کروں۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ مک ڳئی میری پڑھائی، اڳوں اڳوں امام سجاد ہن، پچھوں پچھوں مومن ہے، روندا ودے۔ محمل دے قریب سجاد ڳئے، پھپھی دا محمل دے قریب ونڄ ڳیا۔ محمل ہلا کے سجاد آہدے، پھپھی اماں، مومن آ ڳئے۔ بی بی آہدی ہے، اس نوں آکھ جیڑھا ٻنیاں تے ویݨ ودا کریندا ہئی، اوہو ویݨ کرے آ۔ مومن آہدے، میرا اللہ، کݙاں سݨساں زینب شام چوں ول آئی ہے۔ ترائے ویݨ کیتن، گریہ بلند ہوئے، مومن چپ کر ڳئے۔ کجھ لڳدی ہے۔ ایݙوں مومن چپ کیتی ہے، علی دی دھی تڑپ کے آہدی ہے، سجاد، اس نوں آکھ ہور ویݨ کرے، میں جنت دی ضامن ہاں۔ عزادارو، جنت دا نام آوݨا ہئی، مومن منہ دے بھار چھڑے۔ رو کے آہدے، جیڑھی جنگلاں چ جنت ݙیندی ہے، مدینے آلی زینب ہے۔ مرحبا، مرحبا۔ آہدے، جیڑھی جنگلاں چ جنت ݙیندی ہے، علی دی دھی ہے۔ سجاد ٻاہیں ودھا کے آہدے نا، ڳل لا، 18 بھراواں دی بھیݨ ہے۔ میں تیرا پیر سجاد ہاں۔ آہدے، کیویں مناں؟ تیری کمر جھکی ہوئی ہے۔ رو رو کے آہدن، میری اکبر کمر او تروڑ ڳیا، میرا تھی ڳیا چمن تباہ۔ مومن آہدے، تیری ݙاڑھی دا رنگ کیوں سفید ہے؟ سجاد ماتم کر کے آہدے، ݙٹھی ماء ٹردی او بدمعاشاں وچ آ ڳئی ہے، ݙاڑھی رنگ بدلا۔ اللہ، اللہ، اللہ۔